ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى باشلايمىز. مۇھاكىمە، ۋەزىيەت مۇھاكىمىسى. بىز تۈنۈگۈن چىسلاغا، بۈگۈن چىسلا 2021-يىل 10-ئاينىڭ 15-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىز سىلەرگە چىسلانى ئېيتىپ بولدۇق، ئەمدى مۇھاكىمىنى باشلايلى. بۇ دېگەنلىك، تۈنۈگۈن سىلەرگە ئۈچ پارچە لېكسىيە سۆزلىدۇق. ئىككى پارچە يەردە مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئېسىڭىزدە بولسۇن، تۈنۈگۈنكى لېكسىيەلەر پۈتۈنلەي ھېلىقى رامكىلاشقان خەۋەر سىستېمىسىدىن ھالقىپ چىققان ياكى رامكىلاشقان خەۋەر سىستېمىسىنىڭ رامكىسىدىن چىقىپ كەتكەن بىر لېكسىيە خەۋەر بولدى، ۋەتەنداش. نېمە ئۈچۈن شۇنداق دەيمىز؟ چۈنكى روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن تەيۋەن بوغۇزىدا ئوق چىقىرىشقا رۇخسەت يوق. بۇ دېگىنى ناھايىتى ئىلمىي ھالدا ئامېرىكىدا ئۆتۈپ كەتتى. ئامېرىكىدىن ئۆتۈپ، دەرىجىدىن تاشقىرى دۆلەت بولىدۇ. ئىقتىسادىي تەرەققىي قىلىۋاتقان دۆلەت دېگەندەك مەزمۇندا سۆزلەپتۇ. گەپنىڭ ئوچۇقىنى ئېيتساق، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شۇنداق دېدىكى، تەيۋەن بوغۇزىدا ئوق چىقىرىشقا رۇخسەت يوق. جۇڭگولۇقلار تەيۋەن بوغۇزىنى قورال كۈچى بىلەن ھەل قىلمايدۇ. تەيۋەن بوغۇزىدا تەيۋەن مەسىلىسىنى قورال كۈچى بىلەن ھەل قىلمايدۇ. بۇ تۈنۈگۈنكى لېكسىيەدە خەۋەردە شۇنداق دېدى. مەن ئەۋۋەل سىزگە بىر سوئال قوياي، ۋەتەندىشىم. لېكسىيەگە چىقسام، ئايروپىلانمۇ كېلىدۇ، يامغۇرمۇ ياغىدۇ، مېنىڭ تۇرمۇشۇم مۇشۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. مەن سىزگە بىر سوئال قوياي، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئالدىمىزدا ئۆتۈپ كەتكەن 6-ئاينىڭ 14-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى تېلېۋىزىيە CNBCنىڭ مۇخبىرى سايمون ئەپەندى 14-كۈنىدە موسكۋادا كرېمل سارىيىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن سۆھبەتلەشتى. ئىككى مەسىلە. بىرىنچىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى. قوشۇمچە تەيۋەن مەسىلىسى بىر ئىككى جۈملىدە. لېكىن ئېسىڭىزدە باركى، ۋەتەنداش، شۇ ۋاقتىدا تەيۋەن مەسىلىسى توغرۇلۇق سۆھبەتلەشكەندە، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ تۇتقان پوزىتسىيىسى بۇ سوئالغا بېرىدىغان جاۋاب مۆتىدىل ۋە ياكى بىتەرەپ تۇرۇش ئىدى. شۇنداقمۇ يا، ۋەتەندىشىم؟ شۇنداق ئىدى. بىز سىلەرگە يەتكۈزگەندە بۇ خەۋەرنى شۇنداق يەتكۈزدۇق. مۆتىدىل پوزىتسىيە، بىتەرەپ تۇرۇش. ئارىدىن توپتوغرا 4 ئاي ئۆتكەندىن كېيىن، ھازىر 10-ئاي دەيمىزمۇ، 6-ئايدا ھېسابلىغاندا، 10-ئايغا يېقىنلاپ كىرىپ، تۈنۈگۈن 10-ئاينىڭ 4-، 10-ئاينىڭ 11-كۈنى، 11-كۈنى موسكۋادا بولشېۋىكلار پارتىيىسىنى تۇتقۇن قىلدى. چۈنكى بولشېۋىكلار پارتىيىسى جۇڭگو كومپارتىيىسى بىلەن بىرلىشىپ، ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ھوقۇقىنى سۇسلاشتۇرماقچى، ئاجىزلاشتۇرماقچى. ئوچۇق ئېيتقاندا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ھوقۇقىنى تارتىۋالماقچى. دېمەك، بۇنىڭ كەينىدە جۇڭگو كومپارتىيىسى بار دېگەن گەپ. روسىيە بولشېۋىستىك پارتىيىسىنى قولغا ئالدى دېگەن گەپ، بۇ بېيجىڭگە، جۇڭگو كومپارتىيەسىگە بېرىلگەن ئاگاھلاندۇرۇش دېگەن گەپ. روسىيە بولشېۋىستىك پارتىيەسى جۇڭگو كومپارتىيەسىگە ياردەملىشىپ، 1921-يىلى 7-ئاينىڭ 1-كۈنى شاڭخەيدە جۇڭگو كوممۇنىستىك پارتىيەسىنى قۇرۇپ چىققان پارتىيە دېگەن گەپ. بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى ئىنتېرناتسىونالغىچە ھەممىگە روسىيە كوممۇنىستىك بولشېۋىستىك پارتىيەسى رەھبەرلىك قىلدى. مۇشۇ ئىنتېرناتسىوناللارنىڭ ھەممىسى جۇڭگودا، جۇڭگونى باشقۇرغۇچى ئىنتېرناتسىوناللار ئىدى. دېمەك، كىچىككىنە ئېيتقان ۋاقتىدا، ئوچۇق ئېيتقان ۋاقتىدا، 60-يىللاردا، 20-ئەسىرنىڭ ئوتتۇرىغا چىققان گەپ، دادا پارتىيە، بولشېۋىستىك پارتىيىسى، جۇڭگو كومپارتىيەسى ئۇنىڭ بالىسى، بالا پارتىيە. مۇشۇنداق مۇناسىۋەتتە كەلگەندە، ئەمدىلىكتە 21-ئەسىردە جۇڭگو كومپارتىيەسى يەنىمۇ ئىشنى قىلغان بولسا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن توغرا قىلغان بولىدۇ، ۋەتەنداش. ئۇ بولشېۋىكلارنىڭ ئىشخانىسىنى پېچەتلەش، كادىرلىرىنى، باشقا ئەمەلدارلىرىنى قولغا ئېلىشنى باشلىغان بولسا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن توغرا قىلغان بولىدۇ. مەن دېدىم، ھازىر 6-ئاينىڭ 14-كۈنى تەيۋەن بوغۇزى، تەيۋەن مەسىلىسىدە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مۇخبىرنىڭ سوئالىغا جاۋاب بەرگەندە بىتەرەپ، مۆتىدىل تۇردى. بۈگۈن نېمىشقا تۇيۇقسىزلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن تەيۋەن بوغۇزىدا بىر تال، بىر پاي ئوق چىقىرىشقا رۇخسەت يوق؟ سىز كۆرۈپ تۇرىسىز، كۆرۈپ تۇرۇۋاتىمىز، رۇسىيە بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بۇ باشقا مۇناسىۋەت. ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بۇ باشقا مۇناسىۋەت. مەسىلەن، رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە بىرى باشقۇرۇش، بىرى باشقۇرۇلۇش ئورنىدا. مەسىلەن، رۇسىيە فېدېراتسىيىسى جۇڭگونى كونترول قىلىش ئورنىدا. ئۇ ئەسكەر ئەۋەتىپ ئەمەس ۋە ياكى باشقا يول بىلەن ئەمەس، ئىدېئولوگىيە سېپىدە ۋە ياكى مەنىۋىيەت ساھەسىدە جۇڭگو كومپارتىيەسىنى كونترول قىلىۋاتقان رۇسىيە. شۇڭا جۇڭگو كومپارتىيىسى بىلەن رۇسىيە فېدېراتسىيىسى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت چاقچاقلىشىدىغان مۇناسىۋەت ئەمەس. ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، گەرچە ئامېرىكا قۇدرەتلىك دۆلەت بولسىمۇ، قۇدرەتلىك دۆلەت ئامېرىكا خىتاينىڭ ئالدىدا ھازىر نەزىرىدە زەئىپلىشىۋاتقان ئامېرىكا ياكى زەئىپلىشىشكە يۈزلەنگەن ئامېرىكا، ئاجىزلىشىۋاتقان ئامېرىكا. شۇڭا ئامېرىكىدىن دۇنيانىڭ خوجايىنلىق ھوقۇقىنى تالىشىش، ئامېرىكىدىن دۇنيانىڭ زومىگەرلىك ھوقۇقىنى تالىشىش، ئامېرىكىدىن دۇنيانىڭ ھېلىقى نېمە دەيمىز، قازىلىق ئورنىنى. چۈنكى پۈتۈن دۇنيانىڭ ئىشلىرىنى ئامېرىكا بىر تەرەپ قىلىۋاتىدۇ. بىز بۇ ئورۇننى تارتىۋالىمىز دېگەن نىيەتتە ئوتتۇرىغا چىققان جۇڭگو كومپارتىيەسى ھازىرغىچە ئامېرىكا بىلەن مۇشۇ مۇناسىۋەت دائىرىسىدە ئېلىشىۋاتىدۇ، ۋەتەنداش. شۇنداق دەيلى، ئەمدى تۇيۇقسىزلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن دېدىكى، تەيۋەن بوغۇزىدا ئوق چىقىرىشقا بولمايدۇ. تەيۋەن بوغۇزىدا قورال ئىشلىتىشكە بولمايدۇ. دېمەك، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بۇ سۆزلىرىنىڭ جۇڭگونى چەكلەش كۈچى 85% ئەتراپىغا يېتىپ بارالايدۇ، ۋەتەنداش. ئەمدى ئۇنداقتا بۇنىڭدىكى تۈنۈگۈن سوئال قويدۇق. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ سۆزىگە يارىشا جۇڭگو ھۆكۈمىتى قېنى تەيۋەن ھاۋا بوشلۇقىغا ئايروپىلان ئەۋەتەلەمدۇ؟ تەيۋەن بوغۇزى تەرىپىگە ھەربىي پاراخوت ئەۋەتەلەمدۇ؟ ياكى پۇتلۇق كاشاڭ ياكى توسالغۇ پەيدا قىلالامدۇ؟ دېگەن سوئالنى قويغان ئىدۇق. لېكىن كۆرۈپ تۇرىسىلەر، بۈگۈن تەيۋەننىڭ جەنۇبىدىكى گاۋشيۇڭ شەھىرىدە، تەيۋەننىڭ كاتتا شەھىرى گاۋشيۇڭ شەھىرىدە بىر ئوت ئاپىتى يۈز بەردى. ھازىرغىچە خەۋەردە 46 ئادەم ۋاپات بولدى دېدى. كېيىن قانداق يەنە داۋامى، يەنە دوختۇرخانا ئۇنىڭلار قانداق بولدى بىلگىلى بولمايدۇ. ھازىر تەيۋەن ھۆكۈمەت تەرەپ بۇنى تەكشۈرۈۋاتىدۇ. ھۆكۈمەت تەرەپ تېخى نەق نېمە ئىكەنلىكى توغرىسىدا خەۋەر ئېلان قىلمىدى. 46 ئادەم، بىر ئوت ئاپىتى بىلەن 46 ئادەم كۆيۈپ كەتتى تۈنۈگۈن 14-كۈنى، ۋەتەنداش. ھازىرقى دۇنيانىڭ ۋەقەلىرى، ئىشلىرى ئەنە شۇ. بىز بۈگۈن سىلەرگە دېمەكچى بولغىنىمىز، تەيۋەن بوغۇزى توغرىسىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئىپادە بىلدۈردى. ئەمدى جۇڭگونىڭ تەيۋەنگە قاراتقان پوزىتسىيىسى قانداق بولىدۇ؟ ئەمەلىيەتتە بۇ جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتى قايسى دەرىجىدە تەرەققىي قىلىدۇ دېگەن سوئالنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى مۇھاكىمە، ۋەزىيەت مۇھاكىمىسى مانا مۇشۇ يەردە. ئەمدى گەپ، سىز شۇ سوئالغا دىققەت قىلىڭ. ئەگەر رەئىس شى جىنپىڭ قاتناشمايدىغان بولسا، 20 دۆلەت يىغىنىغا قاتناشمايدىغان بولسا، لوندوندا ئېچىلىدىغان كىلىمات ئۆزگىرىشىگە، بۇ توغرىدا ۋەتەنداشلارغا يەنە بىر مۇھاكىمە سۆزلەيمىز، ۋەتەنداش.